Hi brothers and sisters, I'm going to explain for you le cours تاع les dentements et classification, cours deuxième année médecine dentaire. Ok, let's start. Directement, paramètres de classification, عندكم 4 paramètres. Premièrement, le nombre et valeur des organes dentaires. Par exemple, est-ce que فقدنا شوية تاع الأسنان ولا العدد اللي فقدناه كبير؟ إلا فقدنا شوية نقولو partiel، إلا فقدنا كل الأسنان نقولو total. C'est un édentement total. Deuxième paramètre, le nombre et l'étendue تاع les crêtes édentées. هنا عدد و نقولوا l'étendue التوسع ولا تاع la crête édentée. La crête édentée هو هذاك الفراغ اللي ما فيش الأسنان. اسك هذاك الفراغ اسك كبير grand étendu ولا صغير petit étendu ونشوفوا le nombre تاعهم. عندك واحد زوج ثلاثة etc. Troisièmement, la situation respective des secteurs dentés et édentés. نشوفوا la position surtout تاع le secteur édenté اللي ما فيش الأسنان. نشوفوا la position تاعو est-ce antérieure ou bien postérieure. هذا مكان. Et quatrièmement, la nature de l'arcade antagoniste. est-ce الأسنان مفقودة في le maxillaire ولا في la mandibule. That's all. Ou automatiquement, plus le nombre de paramètres est grand, plus la classification est difficile. Le but ما كلاش directement la terminologie. لازمكم تعرفوا واش معناها édentement intercalé ولا encastré وعندكم édentement distal. Unilatéral, bilatéral. نبداو unilatéral qui يكون في un seul côté, جهة واحدة برك. bilatéral les deux côtés ما فيهمش الأسنان. اوكي هنا نقولوا بيلاتيرال. لي دونتومون انتركالي ولا انكاستري معناها هو لي دونتومون اللي يكون محصور ما بين الاسنان انتيريورمون اي بوستيريورمون. نروح ديريكتومون ليكزومبل حاولك كيما هذا سي ان ايدونتومون انتركالي اللي انكاستري يعني محصور ما بين الاسنان انتيريورمون و بوستيريورمون عندنا الاسنان. الوغ كو هنا في هاد الحاله سي ان ايدونتومون ديستال ماشي انتركالي ماشي محصور باسكو راهو محصور غير من هاد الجهه antérieurement postérieurement il est libre. اوكي نعيطولو سي ان ايدونتومون ديستال. كي يكون من جهه وحده نقولولو unilatéral. كي يكون من جهتين كيما هنايا نقولولو bilatéral. that's all. la même chose pour l'encastré كي يكون في لي دو كوتي نقولولو bilatéral. كي يكون un seul côté كيما هنايا هنا نقولو unilatéral. Pour la troisième molaire dent de sagesse. Donc هنا حاجة مهمة شوية. Le remplacement par la prothèse des dents postérieures absentes est limité au deuxième molaire supérieur ou inférieur. Donc كي نديرو une prothèse حنا الهدف تاعنا نرومبلاسيو les dents يا خي. Pour les dents postérieures حنا la dent de sagesse درس العقل la troisième molaire supérieure ou bien inférieure. إلا كانت كاينة ناخدوها بعين الاعتبار في لا كلاسيفيكاسيون. الا ما كانتش كاينه يعني اللي ابسونت ما ناخدوهاش في عين الاعتبار ما ندخلوهاش في لا كلاسيفيكاسيون وفي لا بروتيز باش نرومبلاسيو لي دون ابسونت وقتها نرومبلاسيوها فقط كي تكون كاينه لا دون انتاغونيست. يعني كي تكون باغ اكزومبل عندك لا troisième molaire supérieure اي كاينه كي نديرو ان بروتيز في هاد الحاله لازمنا نرومبلاسيو لا troisième molaire inférieure باسكو لا دون انتاغونيست elle existe. sinon ما نديروهاش ما نرومبلاسيوهاش نرومبلاسيو jusqu'à la deuxième molaire. that's all. دوكا نحكيو على لا كلاسيفيكاسيون دو كينيدي ابيلغريد. من الاول كينيدي دار une classification فيها 4 classes classe 1 2 3 et 4. après جا ابيلغريد موديفيا لا كلاسيفيكاسيون تاع كينيدي و ضاف deux autres classes la classe 5 ou la classe 6 زاد زوج تاع les classes 5 et 6. Donc pour Kennedy elle est fondée sur la situation des crêtes par rapport aux dents. donc يشوف الموقع تاع les crêtes par rapport aux dents est-ce qu'il est antérieur postérieur كيما شفنا. la priorité est donnée au secteur postérieur هذه من بعد تعرفوها في les modifications. Pour Applegate, elle doit également tenir compte de la capacité des dents bordant les segments édentés à servir de support. يعني نشوفوا الأسنان اللي تحيط بالإيدونتومون اسك قادرة أنها
تفيكسي لا بروتيز تاعنا تحكم روحها وما تتحركش، ولا ما تقدرش لي سي اون نون فابل عيانه ما تقدرش تحكم لنا لا بروتيز. دوكا ديريكتومون نروحو ليهم لا كلاس 5 و 6 تاع ابيلغيت باش تفهموها، ولا بالعقل ديريكتومون نبداو بلا كلاس 1. دونك لا كلاس 1 كينيدي ابيلغيت كا يعني كينيدي ابيلغيت. واش معناها؟ ديريكتومون كيقول لك كلاس 1 لازمك تحط في راسك ايدونتومون ديستال اسك الي اونيلاتيرال ولا بيلاتيرال، باسكو راهو في لي دو كوتي دوك نقولوا بيلاتيرال. اسك فلو ماكسيلير ولا في لا مونديبول؟ فلو ماكسيلير كيكون لا فورم هادي، كيكون لا فورم مثلث ماكسيلير، كيكون هكذا مونديبول. فيري سيمبل. كلاس 2 كينيدي ابيلغيت سي ان ايدونتومون ديستال اونيلاتيرال. دوكا نروحو لا كلاس 3 كينيدي ابيلغيت، هادي موديفياها ابيلغيت، ما كانتش هكذا، كانت انتركالي اونيلاتيرال، بصح كي جا ابيلغيت موديفياها ورجعها سي ان ايدونتومون بيلاتيرال، تولاه الي انكاستري محصوره بصح سون بيرت دو كانين. سون بيرت دو كانين هادي ما تفقدش لي كانين. alors que la classe 5 les DAFA c'est un édentement, c'est la même chose, c'est un édentement intercalé bilatéral بصح avec perte de la canine, dans lequel la canine a été perdue d'un côté au moins. كينفقدوا au moins une canine في un côté تولي لك classe 5. كي تكون la canine كاينه في les deux côtés c'est la classe 3. حب يقول لك هنا كي يكون classe 5 هنا antérieurement لا بروتيز ما تقدرش تفيكسا، ما نقدروش نفيكسيو لا بروتيز مليح sur une dent، زعما تفيكسي لا دون sur la latérale sur l'incisif supérieur latéral par exemple impossible. علاه باسكو اللاتيرال اللي فابل وصغيره ما تحكملكش ما تشدلكش ليكيليبر تاع لا بروتيز، دونك لا بروتيز تقعد تتحرك. فهمتني؟ هذا هو واش حبيت نقول لكم من وهذا واش حاب يقول لكم. Applegate doit tenir compte de la capacité du don pour dans les segments édentés à servir de support. Est-ce qu'ils يحكموا la prothèse هذيك ولا non؟ كيما لا كلاس 5 كي نفقدوا اون كاني ما نقدروا الا لا بروتيز تولي واعره باش نفيكسيوها. فهمتوني؟ اوكي ان شاء الله. Et pour la classe 4, it's very easy, c'est un édentement encastré antérieur. ولازمك تحدد est-ce qu'il est au maxillaire ولا au mandibule, à la mandibule. Et pour la classe 6, c'est un édentement intercalé unilatéral. هذا هو édentement intercalé unilatéral. وهنا يكونوا عندنا les dents séparées. la canine تكون كاينه. اوكي That's all my friends. دوكا نروحو لي موديفيكاسيون. قبل ما نحكيو على لي موديفيكاسيون، اول رول لازمكم تعرفوها انه لا بريوريتي elle est donnée au secteur postérieur. كي ندي Applegate قال لكم بلي لا بريوريتي est donnée au secteur postérieur. دونك قبل ما نحددو لا موديفيكاسيون لازمنا نعرفو لا كلاس دو باز. وباش نحددو لا كلاس دو باز باغ اكزومبل هنا لو كان نبداو antérieurement هنا c'est un édentement encastré. C'est un édentement encastré antérieur, donc c'est une classe 4. Alors que لو كان نبداو من le côté postérieur راح نلقاو un édentement distal bilatéral, c'est la classe 1. وشكون تغلب la classe 1 ولا la classe 4؟ c'est la classe 1 اللي تغلب. وعلاه؟ باسكو كي ندي Applegate قال لكم بلي la priorité est donnée au secteur postérieur. يعني تبدا من le secteur postérieur وتروح le secteur antérieur. ومنه la classe de base c'est une classe 1 ou la classe 4 c'est une modification. donc نقولوا classe 1 كي ندي Applegate modification 1. كي يكونوا عندك زوج نقولوا classe 1 كي ندي Applegate modification 2. الا كانوا 3 modification 3 etc. It's very simple. Donc كي تكون لازمك تحدد premièrement la classe de base كيما هنا c'est une classe 1, c'est un édentement distal bilatéral compliqué par un seul édentement, donc modification 1.
إلا كان عندك زوج دير دو etc. Very simple. Et dans ce cas, le traitement pour l'édentement antérieur, une prothèse fixée, par exemple implant ou la bridge. Et pour l'édentement postérieur, نديرو une prothèse partielle amovible à châssis métallique. نروحو la classe 2. L'exemple, le deuxième exemple. هنا le deuxième exemple لازمك تكون فاهم تاع هذيك اللي حكينا على لا دون دو ساجيس. قلنا باللي كي تكون لا دون دو ساجيس كاينه ندخلوها في لا كلاسيفيكاسيون، الا ما كانتش كاينه ما ندخلوهاش في لا كلاسيفيكاسيون. كيما هنا لا دون دو ساجيس هي نورمالمون بلاصتها هنا، بما انها ما كانش ما ندخلوهاش في لا كلاسيفيكاسيون ونعتبروا هذه اخر سنه، هذه نعتبروها اخر سنه. وعلاه نعتبروها اخر سنه؟ باسكو لو كان ما نعتبروهاش اخر سنه كاين اللي يقول لك هاولك كي تجي تحدد لا كلاس دو باز تقدر تغلط لو كان ما تكونش فاهم لا دون دو ساجيس. يقدر يقول لك هذه هكذا، يقول لك سي ان ايدونتومون ديستال بيلاتيرال، يقول لك لا كلاس دو باز سي اون كلاس 1. سي فو. وعلاه؟ باسكو لا دون دو ساجيس اعتبرها، وحنا قلنا بلي كي ما تكونش كاينه ما ناخذوهاش بعين الاعتبار وما ندخلوهاش في لا كلاسيفيكاسيون. فهمتوني؟ يعني ديريكتومون نبداو نخدمو هكذا، وهذه ننساو على لا دون دو ساجيس. لو كان نبداو منا هذا سي ان ايدونتومون ديستال يونيلاتيرال. ايدونتومون ديستال يونيلاتيرال سي كال كلاس؟ سي لا كلاس 2. وهنا ايدونتومون ديستال هنا باردون ايدونتومون انكاستري، ايدونتومون انكاستري يونيلاتيرال سي لا كلاس 6. دونك شكون اللي تغلب لا كلاس 2 ولا لا كلاس 6؟ باينه بلي لا كلاس 2 تغلب لا كلاس 6 توجور. ال1 يغلب ال2، 2 يغلب 3، 3 يغلب ال4 اكسيتيرا حتى ل6. دونك لا كلاس دو باز سي اون كلاس 2 وهذه لا كلاس 6 سي اون موديفيكاسيون. دونك كيف نقولوا كلاس 2 كي ندي ابيلغيت موديفيكاسيون 1 معناها ايدونتومون ديستال unilatéral compliqué par un édentement encastré de l'autre côté de l'arcade. Et dans ce type d'édentement, le segment intercalé permet d'équilibrer la selle libre automatiquement. That's all. ولازمكم تعرفوا باللي la classe 4 qui n'est appel-gate n'admet aucune subdivision ou modification. La classe 4 لا تقبل أي modification، ما فيهاش حتى أي modification. jamais تلقى par exemple تلقى classe 4 qui n'est appel-gate modification 1. jamais. impossible. تلقى في 1 2 3 4 ما تلقاش. اوكي، هذه حاجه مهمه. وهنا دي possibilités thérapeutiques اقراهم وخلاص. I think I finish. See you later.